رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ کنکریٹ نا رزلٹ جیڑا وے او آئی گیا وے اور ہن 15ویں سیگمنٹ نے اندر جیڑیاں کیبلاں پئیاں سن، انہاں نی سٹریسنگ جناب ہوسی۔ بندے جناب اس جگہ پر موجود ہن اور اس جگہ پر جیک لگسی اور اسے طرح دوسری سائیڈ وی تساں جس طرح کیبلاں نا اس نائٹ نا ولاگ تکیا سی، اس نے ساری ڈیٹیل تساں دسی سی۔ اور اج انشاءاللہ سٹریسنگ جیڑا نا او کمپلیٹ ہوئی جاسی اور ہوئی سکنا چانس ہے کہ رات تک جیڑا نا گینٹری انشاءاللہ جیڑا لاسٹ سیگمنٹ ہے اس نے اندر موو ہوئی جاسی۔ اور اتھے جیڑا ٹیسٹ سی نا کنکریٹ نا، او مکمل کری چھوڑیا۔ تکن لگے اے بلاک جیڑا نا انہاں، تساں کی پتہ نا مشیناں چ پائی کے تے اس نا ٹیسٹ کرنے۔ اور اے جیڑا اس نا رزلٹ سی نا، او 100% آئی گیا وے۔ تساں تکن لگے ہو جناب، ایک بڑا خوبصورت جا موومنٹ ہے اور تساں کی جس طرح کہ دسیا ہویا نا کہ گینٹری جیڑا وا نیکسٹ سیگمنٹ موو ہوئی گیا۔ باقی ڈیٹیل انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی دساں۔ اور سامنے تکو جناب فولڈنگ لائی کے تے پھٹے پائی کے رستہ بنایا۔ استاداں نوں وی بلا نا۔ استادو، آؤ نا جی، آؤ چلیے۔ اور اے ویو تساں کی دسنے نا، اے کلپ دسنے نا مقصد اے ہے جناب کہ انہاں نے چہرے پر خوشی تکو۔ اے ماشاءاللہ، اے اتنے زیادہ خوش ہن اس برج کی مکمل کری کر، واقعی جناب انہاں ناممکن کی ممکن کری کر دسیا ہوا ہے۔ اور تکو جناب بالآخر رٹھوعہ ہریام برج مکمل ہونے نی طرف جائی رہیا اور بندے میرپور تو جناب اسلام گڑھ سائیڈ پہنچی گئے۔ پہنچی آئے آں جناب کنکریٹ پلانٹ پر، اور سامنے تساں تکن لگے او بڑا ٹریلا جیڑا نا اے آیا ہوا ہے، اور اس نے اوپر کیا آندا ہوا ہے، اے جناب آندا ہے اس نے اوپر کرین ہے نا جیڑی، او اس نے اوپر آندی ہے۔ اور اے تکو کس طرح اس کی بالکل ایڈجسٹ کری کے تے اس کی لیول کری کے لائی ہے، اور او کرین ہن لے کے جاسن ٹاپ والی سائیڈ پر، ٹھیک ہے۔ تے او وی جناب تساں کی دساں ویو۔ اور اس تو بعد جناب جلنے آں ہن اینڈ پر لیبارٹری چ، اور تساں کی دسنے آں کہ جیڑا سلنڈر ٹیسٹ کرنا سی نا، تساں کی پتہ ہے کنکریٹ نا رزلٹ اچھنا ہے، اور سلنڈر جیڑا نا اس کی مشیناں نے اندر پانے اور پھر اس نا ٹیسٹ ہونا ہے، اور اس تو بعد پھر پتہ چلنا کہ کتنے پرسنٹ رزلٹ آیا، اور پھر جناب جیڑا سٹریسنگ پروسیس ہے نا، او سٹارٹ ہونا، اور پھر گینٹری نیکسٹ سیگمنٹ ہی موو ہونی ہے۔ میں پہنچی آیا جناب ہن لیبارٹری چ۔ باہر سلنڈر تے ٹوٹے پے ہوئے، لگنا یہی ہے کہ میں لیٹ ہوئی گیا شاید۔ اے جناب، میں تھوڑا لیٹ ہوئی گیا واں اور اتھے جیڑا ٹیسٹ سی نا کنکریٹ نا، او مکمل کری چھوڑیا۔ تکن لگے اے بلاک جیڑا نا انہاں، تساں کی پتہ نا مشیناں چ پائی کے تے اس نا ٹیسٹ کرنے۔ اور اے جیڑا اس نا رزلٹ سی نا، او 100% آئی گیا وا ہے۔ اور اس نا مطلب ہے کہ جناب اج ہن جیڑا سٹریسنگ پروسیس ہے نا میرپور سائیڈ پر، او کنٹینیو ہوئی جاسی۔ اور اس تو بعد پھر گینٹری جیڑا نا، او وی موو ہوسی انشاءاللہ لاسٹ سیگمنٹ والی سائیڈ پر۔ میں تھوڑا لیٹ ہوئی گیا وا، انشاءاللہ نیکسٹ جیڑا سیگمنٹ ہوسی نا، اس نا تساں کی میں سارا پروسیس دساں کہ کس طرح جناب جیڑا سلنڈر ہے نا، اس کی کس طرح مشین نے اندر ٹیسٹ کرنے انشاءاللہ، کیونکہ وہ لاسٹ سیگمنٹ بھی ہوسی اور تساں کی انشاءاللہ اس نے کمپلیٹ اپڈیٹ دیساں۔ اچھا، ہن جلنے آں پہلے بیس آلی سائیڈ پر اور ادھر تساں کی ویو کرانے آں منگلا ڈیم نا وی، اور باقی جناب ادھر نی کیا صورتحال ہے، اور پھر جناب واپس اچھنے آں اگین، اور پھر جلساں ٹاپ آلی سائیڈ پر، اور ادھر تساں کی دساں انشاءاللہ میرپور سائیڈ پر سٹریسنگ پروسیس 15ویں سیگمنٹ نا۔ سامنے تساں تکن لگے جناب، کرین ہے نا جیڑی، او آئی گئی ہے واپس۔ اے تکو ہاں، اسے کرین نی مدد نال سارا کم ہویا سی اس تو پہلے، اور اسی واپس لے کے سن کیا کہ اس نا کم ختم ہوئی گیا سی، اور اج واپس جناب آئی گئی ہے میرپور سائیڈ، اور ہن کم جیڑا نا تساں کی پتہ کہ اختتام پر ہوئی گیا ہے۔ اے تکو۔ بیس آلی سائیڈ پر جیڑے 40 میٹر نی بیم نے تھلے جیڑے پول لگے نے، او وی لاسن، اور گینٹری جیڑا نا، اس کی وی لاسن۔ دیکھو، ہن اتھوں اے ریورس جیڑی ہے نا، اے اندر جاسی۔ اے اس چیز نی طرف اشارہ ہے کہ رٹھوا ہریام برج بہت جلد جیڑا نا آپس وچ جڑی جاسی اور مکمل ہوئی جاسی، اور اس تو بعد پھر انشاءاللہ فنشنگ نا کم جیڑا نا او سٹارٹ ہوسی۔ ہن آئی گیا جناب بیس آلی سائیڈ پر، تساں کی ادھروں سارا ویو دکھایا ہوا ہے۔ کرین ہے جیڑی، او وی ٹاپ آلی سائیڈ پر جائی رہی ہے۔ اور فی الحال بیس آلی سائیڈ پر ویو تکی کہنا، تے پھر جناب جاساں ٹاپ آلی سائیڈ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 8 مارچ 2026 اور دن ہے اتوار نا۔ موجود ہاں اس لے رٹھوا ہریام برج بیس آلی سائیڈ پر، اور جس طرح کہ تساں کی دسیا ہوا ہے کہ کنکریٹ پلانٹ پر تساں کی لے کے گیا ساں، تساں تکیا کہ لیبارٹری جناب ٹیسٹ جیڑا نا او کمپلیٹ ہوئی چکیا ہوا ہے، اور الحمدللہ سٹریسنگ جیڑی ہے نا او 100% آئی گئی ہے، اور میرپور سائیڈ پر جیڑا 15واں سیگمنٹ ہے نا، اس نی یعنی کیبلاں نی سٹریسنگ جیڑی ہے او سٹارٹ ہوئی گئی ہے۔ اتھوں جناب پہلے تساں کی بیس آلی سائیڈ پر ویو تکاساں، اور اس تو بعد جناب تساں کی لے کے جاساں ٹاپ آلی سائیڈ پر، اور تساں کی دساں جناب میرپور سائیڈ نی ٹاپ اپروں سٹریسنگ پروسیس 15ویں سیگمنٹ نا، اور اس تو بعد انشاءاللہ گینٹری جیڑا نا او نیکسٹ سیگمنٹ ہی موو ہوئی جاسی، بلکہ آخری سیگمنٹ وچ لگی جاسی۔ تے اسلام گڑھ سائیڈ نی کیا اپڈیٹ ہے، اے وی اگے جڑی گل تساں نال شیئر کرساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی تساں ویو تکن لگے ہو ہن بیس آلی سائیڈ اپروں۔ اور پہلے جناب تساں نال شیئر کرساں پانی نی اپڈیٹ، تکو ہاں کتنا زیادہ پانی ٹلی گیا ہوا ہے۔ ٹاپ اپر جیڑی سپورٹ سی نا، اس نی تکو بالکل بیس جیڑی ہے، او بالکل صاف آئی گئی ہے باہر۔ اے تکو ہاں، 40 میٹر نا جیڑا بیم بنتا سی نا، اس نے تھلے جیڑا سپورٹ لائی سی، او تکو تساں بالکل بیس جیڑی ہے باہر آئی گئی ہے، کیونکہ جیڑی اے آلی بیس سی نا، جتھے اس لے پائل کیپاں کیتیاں سن، تساں پتہ نا، اے ٹاپ اپر سی، اور جیڑا دوسری سپورٹ ہے نا، او بیس ہی سی، اور اک اک جیڑا پلر ہے نا، پورا اس نے اندر یعنی کہ پائپ جیڑا نا، او ڈبیا ہوا ہے۔ اور ادھروں تکو ہن پانی کتنا زیادہ ڈاؤن آ گیا ہوا ہے۔ سامنے تساں تکن لگے ہوئے ہو، اے بوٹ آلا جیڑا بندہ نا، سامنے تساں کی نظر آئی رہیا ہوسی کہ جیڑا سریا وغیرہ نا کم کرنے نے دوران کافی زیادہ سریا جیڑا ٹاپ اپروں جیڑا نا اتھوں بیس وچ آئی جانا سی، او سارا جیڑا نا اتھوں چکن لگے ہوئے نے۔ اے تکو۔ جیسے جیسے پانی ٹلی رہیا نا، اور انہاں نا جتنا وی سامان اپروں ٹاپ اپروں اگر کوئی چیز ٹہنی سی، ظاہری گل ہے تھلے پانی سی، تے او ساریاں چیزاں ہن اتھوں کڈن لگے ہوئے نے۔ اس بندے نی ڈیوٹی لگی ہے اتھے۔ اور باقی جناب اس سائیڈ اپر تساں تکن لگے ہو کہ رستہ جیڑا نا کافی زیادہ ہن پانیاں نے وچ لا گیا ہوا ہے۔ پانی مزید گھٹی گیا ہوا ہے۔ اور اس سائیڈ اپر اگر تساں تکو نا، جیڑا بن بنایا سی نا میرپور سائیڈ اپر، اس نے جیڑے آثار ہیں نا، او وی بالکل اتھوں واضح نظر اچھنے پے۔ اے تکو، اے جتھا اپر تساں کی مٹی نظر آئی رہی ہے نا، اسے لائن وچ اگے تکیے، اے تکو، اس جگہ پر بن سی، اور جیڑا اس نا راؤنڈ ہے نا، او وی ہلکا ہلکا جیڑا نا نظر اچھنا شروع ہوئی گیا ہوا ہے۔ جیسے ہی پانی، جیڑا بڑا پلر ہے نا، انہاں دوواں نے درمیان جیڑے لوہے نے سپورٹاں لائیاں نے، جیسے ہی پانی اے تو بعد جیڑا نا مزید اے ٹلی جاسی نا، تاں پھر انہاں سپورٹاں کی جیڑا نا اے کھولی چھوڑسن، اور جیڑی سائیڈاں پر فولڈنگ لگی ہے نا، جیڑا لاسٹ پلر ہے، او فولڈنگ وی جیڑی ساری کھولی چھوڑسن، اوپروں ٹاپ اپروں وی ساری فولڈنگ کھلی جاسی۔ اور ادھروں جناب گینٹری جیڑی ہے نا، اے وی اس جگہ اپروں لئی جاسی۔ بالکل جناب، عید تو بعد گینٹری جیڑا نا اس جگہ اپروں ریموو ہوئی جاسی اور اس کی ساری کی کھولی چھوڑسن۔ اور اج جیڑی تساں تکی نا کرین آئی ہے، اس کرین کی آنے نا مقصد وی یہی ہے کہ گینٹری جیڑا نا اس کی بالکل جناب اتھوں کھولسن اور اس کی جناب کلوز کری چھوڑسن دوواں سائیڈاں اپروں۔ باقی ٹاپ اپر تساں تکن لگے ہو کہ جس طرح تساں کی دسیا سی کہ جیڑا سٹریسنگ ہے نا، اس نا رزلٹ تے آئی گیا وے۔ اور اے تکو ہن اس دن اسے جگہ پر بندے لگے سن جتھے کیبلاں پائیاں سن۔ تساں کی ٹاپ اپروں میں ویو دسیا سی سارا۔ اور اس ویلے تکو جناب بندے اتھے پہنچی آئے نے اور جیک جیڑا نا، اس جگہ پر انہاں پہنچایا ہوا ہے اور اس جگہ پر ہن جیک لاسن اور ٹاپ اپر جناب بندہ کھڑسی اور انہاں کیبلاں کی جیڑا نا سٹریسنگ کرسن۔ پہلے اس سائیڈ اپروں اور پھر اسے طرح اس نی جیڑی دوسری سائیڈ ہے نا، اس سائیڈ اپروں وی سیم ایہا جا جناب ویو ہوسی، کیونکہ دو سائیڈاں نی جیڑیاں کیبلاں نا، او اتھوں سٹریس کرسن اور دو جیڑیاں نا، او جیڑا او ٹاپ وچ ہن، او اندرلی سائیڈ اپر ہن۔ باقی ادھر منگلا ڈیم نا تساں خوبصورت جا ویو تکن لگے ہو۔ بوٹ سروس جناب او کنٹینیو ہے، ادھروں جناب ہے بوٹ جائی رہی ہے اور ادھروں وی آئی رہی ہے۔ رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ کنکریٹ نا رزلٹ جیڑا وے او آئی گیا وے اور ہن 15ویں سیگمنٹ نے اندر جیڑیاں کیبلاں پئیاں سن، انہاں نی سٹریسنگ جناب ہوسی اور تکن لگے ہوسو اور اسے جگہ پر جیک لگسی اور اسے طرح دوسری سائیڈ وی تساں جس طرح کیبلاں نا اس نائٹ نا ولاگ تکیا سی، اس نے ساری ڈیٹیلز وی دسی سی اور اج انشاءاللہ سٹریسنگ جیڑا نا او کمپلیٹ ہوئی جاسی اور ہوئی سکنا چانس ہے کہ رات تک جیڑا نا گینٹری انشاءاللہ جیڑا لاسٹ سیگمنٹ ہے اس نے اندر موو ہوئی جاسی۔ میرپور سائیڈ اور اسلام گڑھ سائیڈ، دوواں سائیڈاں پر گینٹری 15ویں 15ویں سیگمنٹ وچ ہے اور میرپور سائیڈ نی جناب کنکریٹ نا رزلٹ سی او آئی گیا ہوا ہے اور گینٹری انشاءاللہ اج شام تک موو ہوئی جاسی سٹریسنگ تو بعد۔ اور اج شامی جیڑا نا او اسلام گڑھ سائیڈ نا وی جناب رزلٹ جیڑا نا کنکریٹ نا آئی جاسی اور پھر اس سائیڈ پر وی انشاءاللہ کیبلاں نی سٹریسنگ جیڑی ہے سٹارٹ ہوئی جاسی اور پھر اس دوواں سائیڈاں پر جیڑا نا گینٹری 16ویں سیگمنٹ وچ انشاءاللہ لگی جاسی۔ کیسی لگی جناب تساں کی بیس آلی سائیڈ اپروں اپڈیٹ اور تساں کی کنکریٹ پلانٹ نا ویو وی کرایا ہوا ہے اور اچھو ہن جلنے آں فائنلی ٹاپ اپر اور تساں کی دسنے آں جناب اس سائیڈ اپروں 15ویں سیگمنٹ نی کیبلاں نا جیڑا سٹریسنگ پروسیس۔ جی جناب، آئی گئے ہاں ہن ٹاپ آلی سائیڈ اپر۔ اچھا، ہن جلنے آں جناب اینڈ اپر اور تساں کی دسنے آں کیبلاں نی سٹریسنگ نا پروسیس 15ویں سیگمنٹ نی۔ ویلکم آخنا جناب ٹاپ آلی سائیڈ اپر، اور سامنے تساں تکن لگے ہو کہ سٹریسنگ جیڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اور ہن تساں کی دسنے آں، جیڑا بیس آلی سائیڈ اپر میں ویو دسیا نا، کہ تکو کیڑی جگہ پر جیک لگے آ۔ ویڈیو بنا رہا ہے۔ دھیرے بھر رہے ہیں۔ جی جناب، جس کیبل کی سو پہلے تکیا نا، ایک سائیڈ پر اس کارنر وچ جیک لگیا ہوا ہے اور او کیبل جیڑی ہے نا، اس جگہ پر جناب انٹر ہوئی سی اور اس سائیڈ پر جیک لائی کے نا، تے اس کی سٹریس کرن لگے نے اور بیسیکلی اس نا مقصد ہونا وا اس کی بالکل ٹائٹ کرنا۔ یہ ہے جناب سٹریسنگ پروسیس۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر 15ویں سیگمنٹ نی کیبلاں جیڑیاں نا، انہاں کی سٹریس کری رہے ہیں اور یہ ساری صورتحال جناب تساں تکن لگے ہو اس وقت میرپور سائیڈ پر۔ فائنلی او ٹائم آئی گیا ہوا جناب کہ جس لے گینٹری جائی رہی ہے لاسٹ سیگمنٹ وچ، بالکل جناب 16واں سیگمنٹ سٹارٹ ہونے والا ہے۔ جیک جناب تکن لگے ہو کہ کیبلاں لائی چھوڑیاں۔ تساں کی شارٹ ویو دسیا ہوا ہے، کیونکہ گینٹری جیڑا نا، اے جناب ہن موو ہوئی رہی ہے نیکسٹ سیگمنٹ وچ میرپور سائیڈ اپروں، اور 16 سیگمنٹ جیڑے نے میرپور سائیڈ اپر بننے سن اور 16 ہی سیگمنٹ اسلام گڑھ سائیڈ۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ کس طرح جناب کتنی تیزی نال ڈے نائٹ کم چلیا ہوا ہے۔ اور ہن جناب اے بڑے خوبصورت جے لمحات میں تساں نال شیئر کری رہیا کہ میرپور سائیڈ اپر جیڑا 5 میٹر نا جیڑا سیگمنٹ ہے نا، اے جناب لاسٹ سیگمنٹ 5 میٹر نا ہن بنسی۔ اور اس تو بعد تساں کی پتہ نا کہ ایک 3 میٹر تو وی تقریباً گھٹ جیڑا نا او بنسی، جیڑا اس طرح بالکل مڈل وچ رہی جاسی۔ جس طرح اسلام گڑھ سائیڈ اپر 16ویں سیگمنٹ وچ آئی جاسن نا، تے پھر مڈل وچ دو گھنٹیاں جڑی جاسن۔ ہائیڈرولک مشین جناب آن ہے، اور جیڑے اس نے گاڈر نا بڑے، انہاں کی اگے تکن لگے، بالکل اینڈ پر لئی آندا ہے۔ اور ہن جناب تساں کی دساں کہ کس طرح جناب اس نا جیڑا کینٹری لیور ہے نا، جس طرح لاسٹ ٹائم تساں کی ڈیٹیل نال دسیا سی بیس آلی سائیڈ پر جائی کے، لیکن اج تساں کی میں اتھوں ٹاپ اپر دسنا سا، ہن غور نال تکنا میں اس نا ویو کہ کس طرح جناب اس نا کینٹری لیور جیڑا نا او اگے چلنا سٹارٹ ہوسی۔ اور اے 5 میٹر نا آخری سیگمنٹ بنی رہیا ہے میرپور سائیڈ۔ جس طرح کہ تساں کی پتہ کہ پہلے 40، 40 میٹر نے جیڑے بڑے بیم بنتے سن، اور اس تو بعد 160 میٹر کی جناب مکمل کرنا سی۔ اور اے اس سلسلے جناب سٹارٹنگ وچ 4 میٹر نے سیگمنٹ بنتے سن، پھر 4.5 نے، اور ہن 5، 5 میٹر نے۔ جیک وغیرہ لائی کے تے ہن تکن لگے تساں انہاں کی کھولن لگے ہوئے نے۔ اے ساری ڈیٹیل تساں کی لاسٹ ولاگ وچ نا کمپلیٹ تساں کی میں اپڈیٹ دتی سی، باٹم تو لئی کے ٹاپ تک کہ کس طرح کس طرح جناب کھولے سن، کیونکہ او سیپریٹ ولاگ سی صرف گینٹری موو کرنے نا۔ اور اس دے چ میں تساں کی تھوڑا شارٹ ویو دساں، کیاں کہ پھر اس دے چ کیبلاں نی سٹریسنگ وی میں تساں کی دسی ہے، بیس آلی سائیڈ اپر ویو وی دسیا ہوا ہے، اساں کنکریٹ پلانٹ اپر وی گئے ہاں۔ تے تکن لگے ہن اس نے جیڑے مڈل آلے جیک نے وی تساں کی میں لاسٹ ٹائم دسے سن، اس کی وی جناب ہن کھولن لگے ہوئے ہن، اور اس نے اپر جیڑا نا وزن او ہن بالکل آزاد کرسن اس کی، اور پھر جیڑا گاڈر ہے نا اے اگے چلنا سٹارٹ ہوسن۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ اور تساں دسنا جلاں کہ اج جناب لاسٹ سیگمنٹ گینٹری جائی رہی ہے، 5 میٹر نا جیڑا نا آخری سیگمنٹ بنی رہیا ہے اج میرپور سائیڈ پر۔ چھت چلنا جیڑا نا او سٹارٹ ہوئی گیا ہے، کینٹیلیور سٹارٹ ہوئی گیا ہے۔ ہن تساں غور نال تکنا ہوئے کہ کس طرح جناب اس نی حرکت جیڑی ہے نا او جاری ہوئی گیا ہے۔ تکو ہاں۔ اتھوں شاید صحیح نہ موو جیڑا نا او پتہ چلنی ہوئے موونگ اس نی، لیکن اے ہن تک او اس کی چھت کی تساں غور نال تکنا ہوئے۔ بالآخر میرپور سائیڈ پر جیڑا آخری سیگمنٹ ہے، او مکمل ہونے جائی رہیا ہے اور 5 میٹر نی طرف جناب کینٹیلیور جائی رہیا ہے اور اے لاسٹ سیگمنٹ ہوسی میرپور سائیڈ نا، جیڑا 5 میٹر نا بنی رہیا ہے اور تساں کی پتہ کہ اس تو بعد جیڑا نا بالکل اے اینڈ ہوئی جاسی اور پھر لاسٹ جیڑا سیگمنٹ ہے نا، او بالکل مائنر جے بنسی، یعنی کہ 3 میٹر تو وی گھٹ ہوسی او۔ جی ویورز، فائنلی ہن تساں تکن لگے ہو، بالکل اس نی جیڑی فائنل لک ہے نا، تقریباً اے آئی گیا ہوا، ہن مکمل جیڑا باہر آئی گیا ہوا ہے۔ اور ہن اس کی لاک کرنے نا جیڑا پروسیس ہے نا، او کنٹینیو ہوئی جاسی، جس طرح کہ تساں کی پتہ نا کہ راڈ وغیرہ لانے ن اور جیڑے نویں ہول ہوئے ہونے نا، نویں جیڑا کنکریٹ ہوئی ہونی ہے، اس نے اندر اس کی لاسن اور اس نی باٹم نی جیڑی صفائی ہے نا، او تکن لگے ہو کتنا کچرا وغیرہ ہونا ہے، اس کی پانی مارنے ن، پانی ماری کے بالکل اس کی نیٹ کلین کرنے ن، واش کرنے ن۔ پھر اس تو بعد جناب اس نے اپر آئل جیڑا ہے، جیڑا موبلائل ہونا ہے، او لانے ن، آئل لائی کے پھر جناب اس تو بعد پھر اس نا لیول کرسن۔ اے دیکھو، ہن صفائی نے پروسیس جیڑا کنٹینیو ہوئی گیا ہے، ٹاپ اپر وی اور بیس آلی سائیڈ اپر وی۔ اے سی اج نا سپیشل ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اور لاسٹ سیگمنٹ جیڑا نا او سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ انشاءاللہ نیکسٹ جیڑا ولاگ ہوسی نا، اس نے تساں کی دساں باٹم نا سریا جناب کس طرح فائنل ہوئی رہیا ہوا ہے، کمپلیٹ ڈیٹیل دساں۔ تے ہن میکی اجازت دیو، اللہ سنے نے حوالے۔